تے اتھا تکی سکنے ہو کہ اتھا کھماں وی لگیاں وا ماشاءاللہ۔ تے کھماں تیار ہونے آلیاں ہیاں، ٹھیک۔ اے جناب تالاب ہے، اتھا بنتا وا نال باہر۔ ڈیرہ آباد اور شاد رہنا، اللہ پاک اس کی آباد اور شاد رکھے، ہے نا؟ آمین، آمین۔ یہ ہن اس کی گوشت پیا نے تو کھانا پیا۔ جی السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا ہے کہ ماڑے دیکھنے والے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے اج میں موجود ہاں خادم آباد جناب ملک نثار صاحب نے ڈیرے پر۔ تے میں اچھی ڈیرے نا وزٹ کیتا تے بڑا محظوظ ہویا ہاں۔ ماشاءاللہ بہت خوبصورت ڈیرہ انہاں بنایا، جس نے چ انہاں مک وی راہی وی، ٹھیک ہے، باقی انہاں نی اور زمین وی ہے۔ اس تو علاوہ اگر تکیا جائے انہاں چرند پرند ماشاءاللہ بڑے خوبصورت رکھے ہوئے، ایک چڑیا گھر نا روپ انہاں ماشاءاللہ اپنے ڈیرے ہی دتا وا، ٹھیک ہے۔ تے اس نے حوالے نال میں تساں کی اوور آل ویو جڑا سارا ہے او دساں، تے تساں ماڑے نال بنے رہسو۔ اچھو ہن تکنے آں اوور آل انہاں ڈیرے نا ویو۔ جناب سب تو پہلے تساں اوور آل تکو نا ڈیرے نی ویڈیو۔ اے جناب ملک نثار صاحب نا ڈیرہ آ۔ تے اتھے اساں اج موجود ہاں۔ تے ماشاءاللہ بڑے، اے تساں تکی سکنے ہو انہاں بورنگ کرائی وی۔ اے ماشاءاللہ پرندے تکو، خوبصورت نسل پرندیاں نی۔ اے چکور ٹائپ نسل ہونی پرندیاں نی۔ تے او جتھے تساں تکی سکنے ہو نا، او سارا ایریا جتھے تک اے تار لگی وی جالی ہے، انہاں اے ساری جگہ کور کیتی وی ہے۔ انہاں نے ڈیرے چ آئی جانی، اتھے اے ٹرالی ہے کھلائی نے۔ تے اے باقی تساں تکی سکنے ہو، مک وی رڑی وی۔ تے ہن اساں جلے آں مکے کول، تکنے آں ماشاءاللہ کتنی آ کوئی، پھر باقی تساں کی جڑا سارا ویو ہے او وی دسنے آں۔ جناب تساں تکی سکنے ہو کہ جڑا مک وی ہے، نال انہاں بوٹے وی لائے وے، ٹھیک ہے، پھلدار بوٹے لگے وے۔ تے وقتی انہاں نال پھل تو کونی لگا وا ماشاءاللہ۔ جڑے نال انہاں پھلدار بوٹے وی لائے وے، ٹھیک ہے، مک وی انہاں راہی وی۔ جی ماشاءاللہ، اے اساں ہن مکے کول آئی گئے ہاں۔ تے اے تکی سکنے ہو کہ اتھے کھماں وی لگیاں وا ماشاءاللہ۔ تے کھماں تیار ہونے آلیاں ہیاں، ٹھیک ہے۔ تے کچھ انہاں کپی تے مالاں ڈنگراں کے وی بانے۔ تے باقی اے آ کہ اس نے نال جڑا ہن فصل تیار ہے اس نی، مک نی اتھے، اے تکو نا، اے کھماں لگیاں وا نال ہن ہولیاں ہولیاں۔ تے باقی انہاں نا جڑا مین مقصد ہے او اے جانوراں کی کپی تے بانے تے تاں بنایا نے۔ تے باقی تساں جتھے تک تکی سکنے ہو نا، جتنا ایریا آ نا انہاں نا بیک سائیڈ پر، جتھے تک، اتھے تک سارے نال نال انہاں بوٹے وی لائے ماشاءاللہ۔ اج تو کچھ ٹائم تو بعد انہاں نا ڈیرہ بڑا ماشاءاللہ خوبصورت لگسی، کیونکہ بوٹے جڑے ہالے او چھوٹے، جس لے بڑے ہوئے نا، پھر اس لے زیادہ خوبصورت لگسن۔ تے ماشاءاللہ ہن تساں کی اساں دسنے آں جڑا انہاں چرند پرند رکھے وے، انہاں نی ویڈیو تساں دسنے آں۔ تے اچھو ہن جلنے آں ادھر۔ جناب پیپ جڑا آ، اس طریقے نال پیپ بچھائے ہوئے نے۔ اے پیپ لانے نا مقصد اے آ کہ انہاں بوٹیاں کی پانی دینا ہوئے یا فصل کی پانی دینا ہوئے، اس وجہ توں اے پیپ جڑے تے اتھے بچھائے ہوئے نے۔ تے باقی او بورنگ ہوئی وی۔ تے اے اگے انہاں نا ڈیرہ، اتھے ملازم رکھے ہوئے نے جڑے کم کرنے اتھے دیکھ بھال واسطے۔ اچھو ہن ماشاءاللہ تساں چرند پرند دسنے آں۔ اے مرغی ہے، اے شتر مرغ۔ اے باقی پرندے۔ تے اس تو بعد اے شتر مرغ سارے مگر لگی پیا جی۔ اس تو بعد اے بطخاں ہیاں، بڑی نسل نیاں۔ اے ٹینکی بنتی پانی انہاں واسطے۔ اس تو بعد اے بطخاں۔ ماشاءاللہ ایک بڑا خوبصورت انہاں اتھے اے ڈیرہ بنایا، چرند پرند رکھے ہوئے نے۔ تے اے تساں تکی سکنے ہو، اے نال کیلیاں نا بوٹا، اے توت ہے، کیلیاں نا بوٹا آ۔ تے اس پاسے تساں تکی سکنے ہو، اے وی جیہڑے اتھے وی پھلدار پودے لگے ہوئے۔ تے جتنا تقریباً انہاں نا احاطہ آ نا، اتھے سارے جیہڑا ہے نا انہاں پھلدار لائے ہوئے، پودے لائے ہوئے۔ کیونکہ ہن اساں سیزن تو آؤٹ آں، پھل نال لگے آ کونی۔ اے مور اتھے پنجرے چ بند کیتے ہوئے نے، کیونکہ نسی جانے اس وجہ تو۔ ماشاءاللہ تساں تکی سکنے مور وی ہے۔ اے کوئی پرندے ادھر وی ہے، انہاں نا میکی ناں تے کونی پتہ۔ ہن تکی سکنے ہو، اے پرندے وی اتھے ڈکے نے، پورا جوڑا ہے، دو ہے، نر مادہ۔ اس تو بعد اے تکو نا حضرت، اے ہن اس کی گوشت پیا نے تو کھانا پیا۔ ماشاءاللہ جی، میں نا بہت زبردست سی نا، ہر ایک چیز اتھے تساں کی لبھسی۔ تے ادھر تساں تکی سکنے ہو، اے جیہڑے اس سائیڈ وی آئے وی پودے لائے ہوئے نے، پھلدار پودے لگے ہوئے۔ تے اس کیلے نے بوٹے نال کیلے وی لگے ہوئے۔ اتھے کھانے پکانے آلا سسٹم ہے نے۔ تے اے بھائی ہوراں گوشت جیہڑا، بڑی مہربانی جناب۔ ہور صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ گوشت والیا نے؟ جی جی، والیا، نمکے والا، نمک۔ اچھا، نمکین، ٹھیک ہے، نمک پائی، ماشاءاللہ۔ تے اتھے کھانا بنانے ہو؟ جی جی۔ ٹھیک۔ تے باقی انہاں کمرے رہائش ہے؟ انہاں کمرے رہائش، اس کمرے رہائش۔ ٹھیک ہے، ایک اس کمرے چ رہائش رکھی نے جی، کہ نال والا جیہڑا اے کمرہ آ۔ اس وچ رہائش تے رکھی ہے۔ اے رہائش رکھی نے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ خیر ہے، شکر اللہ مالک۔ اچھا، اے ملک نثار ہوراں نا ڈیرہ آ؟ اے ملک نثار نا ڈیرہ ہے، ملک منگو نے مڑے نا۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے الحمدللہ اے ڈیرہ آباد اور شاد رہنا، اللہ پاک اس کی آباد اور شاد رکھے، ہے نا؟ آمین، آمین۔ جی۔ اچھو نا۔ اے تکو نا جی دیسی ماحول، قربانی نے مزے۔ جی جی۔ ہاں جی استاد جی، کوئی دیو نا انفارمیشن ڈیرے نے حوالے نال۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ، تساں ٹھیک ہو؟ اے ڈیرہ ملک نثار ہوراں نا، تے ملک نثار بھرا ہے ساڑا۔ اچھا، سنگی دوست ہے، بھرا ساڑا۔ صحیح۔ تے اج قربانی نا دن ہے جناب میری، تے آئے آں قربانی دیسن۔ جی۔ تے ہور سناؤ، تساں ٹھیک ٹھاک ہو؟ جی الحمدللہ۔ تے باقی کیا کوئی پیغام دیسو ساڑے تکنے آلیاں کی، دوستاں، اس ڈیرے نے حوالے نال؟ می بڑی خوشی ہوئی تکی تے۔ پیغام ایہی دیساں جی، اللہ خوش رکھن ساریاں کی جناب میری۔ جی۔ اللہ تعالیٰ صحت تندرستی دین نے۔ جی۔ ہاں۔ صحیح۔ جی۔ اے تکو نا جناب، نال اے شتر مرغ۔ باقی اے پرندے شرندے تکو جناب۔ جی جی۔ اے جناب تالاب ہے، اتھا بنتا ہوا نال باہر۔ تے تساں تکی سکنے ہو منجیاں وچ بڑیاں سے نہاتیاں اے۔ تے اے تالاب بنتا ہوا، اے بالکل انہاں ملک ہوراں نے ڈیرے تو باہر ہے۔ تے او جیہڑا پار تساں تکنے ہو پے، اے اساں باہروں تساں کی ویو دسنے آں پے انہاں نے ڈیرے نا۔ تے باقی اے تکی سکنے ہو پھل بوٹے جیہڑے لگے ہوئے، اے لائن جی لگی ہوئی، ٹھیک ہے، اے سارے انہاں نا ڈیرہ آ۔ تے باہر اتھا تالاب جیہا بنتے آ، ٹھیک ہے، جس نے چ منجھاں جیہڑیاں او تیرنیاں سے پیاں، نہانیاں سے۔